السلام علیکم، میں محمد لقمان، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل لقمان ولاگ۔ امید ہے سارے ٹھیک ہوسو، اللہ دے کرم سے اینڈ فضل سے۔ سب سے پہلے جیڑھے نویں آئے تاں میرے چینل کوں سبسکرائب، فیس بک کوں کرو فالو۔ ویور، اساں کاتی چائی ویندے ہیں، کیڑھے کہ او بور چلدا پئے، اتھاں انہیں دا ٹٹ پئے پٹا، ٹھیک ہے۔ اساں ہݨ اتھاں ہی ویندے پئے ہیں، چھری چائی، ٹھیک ہے۔ ایݙ بندہ وی میرا آ ڳئے وے، میرا سوتر، ٹھیک ہے۔ اساں اتھاں ہی ویندے پیوں۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ اور اے میرا سوتر وے، ٹھیک ہے، ایندا ٹک ٹاک چینل ہے، فیس بک، اڄاں کشے نہیں بݨایا، سمپل ہے، اے حافظ بݨدا پیا وے، ٹھیک ہے۔ ہݨ حافظ کوں ݙے، میں جو کاتی ݙے، تو مصیبت ہے۔ دکان بند ہے۔ دکان ڳئے، ٻالیں کوں چاول، ٻالیں کوں چا کریے، بلا ہوسی۔ ویور صاحب، اے وی پٹا بݨیندے پئن، ٹھیک ہے۔ اے بور لڳا پیا، اتھاں اساں بور چلیندے پیوں، ٹھیک ہے۔ پیٹر وغیرہ لڳے پئن، اے پٹا ٹٹ پیا، ٹھیک ہے۔ پٹا بݨیندے پئن۔ او دکاندار کائنی اوئے۔ ماشاءاللہ ویور، اتھاں چلائی پئے ہیں اساں بور، ٹھیک ہے۔ کوئی گھاہ شاہ کوں پاݨی ݙیندے پیوں، ٹھیک ہے۔ او لڳا پیا ٹریکٹر، ٹھیک ہے، چکر دے مسئلے نے، ٹھیک ہے۔ اوئے ناٹاں سٹاں ݙے ولا پٹا چلیسن، ولا کوئی سٹارٹ کریں، ادا گھاہ وغیرہ بچا پئے۔ اے ویور چلیندے پئے ہن، کریندے ہیں سٹارٹ ایکوں، ٹھیک ہے۔ پٹا وغیرہ چال ݙتے سے۔ 1% بیٹری سی، او سٹارٹ کریندا پیا سی۔ سٹارٹ کر، ہولے ہولے چڑھسی، کیونکہ اے چکر ہے نا، زیادہ چکر ݙیوݨ دے پاݨی، اوئے، او چل ڳئے وے، ٹھیک ہے۔ او پاݨی ذرا بولا چاہیے، زیادہ نہیں سی چاتا۔ ٹھیک ہے، او ہݨ فل چا ہے۔ ماشاءاللہ، ولا ویور چل ڳئے وے، ٹھیک ہے۔ سب نال نال کے مطلب کہ پاݨی فل تھی ڳئے، سیٹاں بݨیندا پیا۔ چل چکے وے پیٹر، ٹھیک ہے، ماشاءاللہ، او بندہ پاݨی کڈھیندا پیا وے، ٹھیک ہے، بور چلائی پیوں، ٹھیک ہے۔ اے گھاہ وغیرہ کوں پاݨی ݙے کے جیسے ساݙا پرو بھئی چاچے دا بچہ پیا ہے، اوہا پلیندا پیا، ٹھیک ہے، گھاہ کوں، کیونکہ گھاہ زیادہ تسے کیتی پئے، تریہہ لڳیا پئے، تسے بڑا ایویں ہوندے، ٹھیک ہے۔ ولا گھاہ کیونکہ ولا تھیندے نہیں، اساں پاݨی وغیرہ ݙے کے پرو ڄل کے تاں ݙکھیندے ہیں۔ اے گھاہ وی ٹھیک ہے، اتھاں چلدا پیا بور۔ ماشاءاللہ ویور، اے اوپو موبائل ہے، ایں تے بݨاوے ہیں ٹک ٹاک لائیو، ٹھیک ہے۔ ایں تے بݨیندے ٹک ٹاک لائیو، پر بندہ آیا ودے وے، کیا جل کریا کہ میکوں موبائل بݨا ݙے ٹک ٹاک لائیو، یا پاکستان وچ چلدا پیا، ٹھیک ہے۔ ہݨ بݨیندے ہیں ٹک ٹاک لائیو۔ ویور، اساں اتھوں ولݨ دے بعد ماشاءاللہ ݙیکھ گھنسو، اے چھٹیندا ودے کھاد، بادل چیک گھنو، موسم چیک کر گھنو، ماشاءاللہ۔ اڄ دا کینجھا موسم ہے، یقین کرو، ایویں دے یار ٹھڈی ٹھڈی یخ موسم، یقین کرو، ماشاءاللہ بہت خوب ہے۔ اے گھنسو، ہائے ہائے ہائے، موسم، موسم، موسم۔ بادل چیک کرو، ذری ذری چٹکا وغیرہ، دھپ وغیرہ نکتا پیا وے۔ ماشاءاللہ ویور، اے کدے چھٹیندا ودے وے کھاد، اے جو ٹھیک ہے، اے کھاد وغیرہ چھٹیندا پئے، اتھے انہیں وی پاݨی لائے وے، اساں وی پاݨی لائے وے، ٹھیک ہے۔ بڑا ٻیا ریکویسٹ ہے، میرا جیڑھے نویں آئے پئے فیس بک تے فالو کرو، تے یوٹیوب تے سبسکرائب مارو، ہاں، ٹھیک ہے۔ باقی لو you تھی ڳیا جے میکوں سپورٹ کریندے ہو، تہاݙے محبت ہیں، انشاءاللہ اساں وی چنڳے چنڳے ویڈیو بݨیسوں، تہاکوں ٻہوں اچھے لڳسن۔ او ویور چلدا پیا بور ݙیکھ گھنسو، ٹھیک ہے۔ سئیں اساں بور چلائی پیوں، اے جون کھاد چھٹیندا ودے، ہݨ ول ڳئے وے پرو۔ گھاہ کوں پاݨی ویسے ٻہوں تسے ہن زیادہ، ٹھیک ہے۔ ماشاءاللہ موسم ݙیکھ گھنسو، اڄ دا کڈیش موسم ݙیکھ گھنسو ہاں۔ موسم وی ٻہوں، ٻہوں، ٻہوں خوبصورت سوہݨا ہے ماشاءاللہ اڄ دا۔ ٹھیک ہے، سکول ڳیا سے، سکول ولݨ دے بعد اساں لڳے، اساں کہ ولاگ کر کے ویور کوں بتا کے کہ کتھاں کتھاں ودے ولاگر ودے وے، تہاݙے محبتیں سپورٹ کریندو، باقی دا ویڈیو کے محبتیں رہندے ہیں۔ اللہ حافظ، انشاءاللہ ملسے ہیں کل تے ویڈیو تے۔ اللہ حافظ، تہاݙے محبتیں۔